آز رات گو نار زہ ترے بجے رات یت من پانچ مکان جلس تہ گئی زہ گئی خاک سر پور یت من اخ حبیب اللہ شہ نش شک وی دون چی نشین کر امس او جاداد واداد ہے سد دود بس لوکن بھرپور گزارش کران کہ یم اس سد کین پیل سو کر مدد کیا کہ یم بے سہار کھول نسن کن جائے بجائے ارجن اگر نہ تہ سبد تم پن پڑا بی اکہ لٹ بھرپور بھرپور گزارش کران تمام عوامس یت من امس مدد یوتہ اس ہے تیوتہ سہ کر مسلہ اچھا بٔڑ نقت یت کٹ کہین تم کن گو فیصل سہ لیٹ تم پی ٹرن کر یت من اک گنٹہ لیٹ گو ام سو وار لاس بی گو یت من کہہ وہ بچہ اس سورا انسچوٹ ونکس داخل کہ تم سند خاطر بھرپور مدد منگان کیاز کہ سہ ونکس زیر علاج موت کس کشمکشس مز اس لیے بی اکہ لٹ کر بہ لکن گزارش انسانی جان بچاؤ ونکس تہند اتن مز ات پنس کرو بھرپور تری بج نار شروع یت ات آئی بم لیٹ پہ مجے وجے تمو مگر یت کٹ تھو نمو یت کی تمو کی ٹرن کر لگ بھگ گو دون گھنٹہ نار اوتان چمکان گو نارن کور نا کنٹرول کی پت آت مگر یت گومت سہ ملا میٹ کی امس دون کور سہ نشان کرت دون کور جاد سہ گو آز امس سر سر شی کور امس بچ برادر شی کور مگر امس کھارا خدا بیس دو بچہ اخ سہ گو زخمی سہ سورا انسٹیوٹس من سہ زیر علاج تو محض خدا سند بس مہربانی مہربانی کر مدد کر یہ سن گزارش سہ کیا یہ خاص کر ترے مکان دہ زیادہ پانچ مگر زیادہ گئی خاک ترمس یمس گو زیادہ امس سہارا یہ مہربانی تہ بشیر احمد مدد بچار بند مصیبت گئی بچار روز مزور تک بہت پارک نظر ٹینٹ لگے پتھر دزانی بھی پلو ولو.